وري اچي ٿو لعنتي وري اچي ٿو. هن مان وري ڦاٿا آهيون ايمان سان. هن کي پٽا پئسا اڌارا گهرڻ جي لڪايانس پئسا به هاڻي. هي گهرندو ايندو آهي پئسا پئسا ڏي ماڻهن کان پئسا اڌارا وٺندو وري پوء وري ماڻهن کي ڏيندو ئي ناهي. هن جي عادت اهڙي ڪني آهي جو مان توکي ڇا ٻڌايان. لڪا بابا پئسا هي هن ۾ هي هن. سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀاء پئسا ڪونهن ڀاء مونکي. سائين ٻيو مڙئي خير آ؟ ها خير لڳو پيو آ. ٺيڪ ٺاڪ. ها خير خوش آ. ڪاڏي برمو ڪيون ٿا وڃو ڇا؟ بر پنهنجي ليکي گهران نڪتو آ ماني کاڌم هاڻي ٻاهر ٻاهر ڏسان ٿو چڪر هڻان ٿو. اڇا مان به وري ائين ئي نڪتم گهرئون. سائين ٻيو مسئلو ناهي بس اهي مڙئي ٻه ٽي رپيا کپن پيا. بابا نه آهن پئسا يار سهراب اهو تنگ نه ڪندو ڪر اسان ٻئي موڊ ۾ آهيون اسان الائي گهر واري سان وڙهي نڪتا آهيون الائي ڪهڙي خيال ۾ نڪتا آهيون. ڪهڙي ڳالهه تي وڙهيو وري ڇا خدا جو قسم گهر ۾ ايترو ٽينشن هوندو آهي ڇڙو جيڪو تون مون سان ملين ٿو نه منهنجو ٽينشن شروع ٿي ويندو آهي ڪجهه خيال ڪندو ڪر اسان تنهنجي دروازي تي ڪڏهن آيا آهيون يا تنهنجي ڪڍ لڳا آهيون؟ آيا هيو هڪ دفعو پليٽون وٺڻ سين. اهو ته اڳي بس ڳالهه گذري ختم ٿي ويو ان کان پوء تون لائين لڳائي آ اچڻ ان جي. ڏينهن به آيا هيو چئو پيا شادي تي ڪمايو ڇو نٿا ڪمايو ڇو نٿا هي ڪو هڪ کان اوڌر هن کان اوڌر وري ڏيڻ مهل پوء مان بيمار آن دروازو کڙڪاء ته وري توهارا پٽ چون ٿا ته سکر ويو آ. ڪهڙا ماڻهو انهن ڏينهن ڪيڏا ڀلا هيو برياني کارائي وئي وئي. اها ڳالهه نه ڪندو ڪر اسان کي پاڻ مولائي لڳا پيا آهيون وري ڏسين ٿو ٻارهون مهينو تيرهون مهينو هلي ٿو. مهانگائي به آهي. مهانگ پوء آهي نه اصول تي مهانگائي آهي گهر جا خرچ آهن گيس آهي عقل سکو. گيس آهي توهان کي؟ نه مونکي مونکي گيس ناهي گهر ۾ گيس آهي بجلي آهي. لوڊ شيڊنگ به آهي. ها ان جي ڪري ماڻهو ٿو هو ٿئي ٿو چوکي چوپا جون گهر جون ڳالهيون سڄيون مون کان پوء ڇا ٿو ڪرين. نه بس مان ته ائين توهان کان پڇان پيو توهان کي پئسا آهن يا نه آهن مون کي ته پئسي جي پرواهه ئي ناهي. پئسو هجي ئي ته توکي پرواهه ٿئي نه تڏهن ته گهرين ٿو نه لور لور ڪري اتان کان وٺي گهر کان وٺي ڪڍ آيو آهيان. مڙئي مان توهان کي ائين ڏسان پيو آزمايان پيو پر توهان معنيٰ ڏيڻ وٺڻ جا ڀلا ناهيو. مان نه آهيان ڀلو مان ڪني ۾ ڪنو آهيان ڪراچي ۾ پوري ۾ ڪني ۾ ڪنو انسان مان آهيان بس نه. اهو مان چوندو آهيان. ها چئي نه توهان بس. نه پيا مڃو هاڻي ساڳي ڳالهه ڪيو. بابا صحيح آ بس مان پاتم ڌوڙ ڇڏيس تون هل. دوست به ائين ئي چوندا آهن سڀ. ها ته دوست چوندا آهن مان ڪاڏي الائي ڪهڙي ڪم سان وڃان پيو. الائي ڪهڙو ڪم مون کي خبر ئي نٿي پئي الائي هيڏي پيو وڃان الائي ڇا. واڪ ڪرڻ نڪتا آهيو مان ياد ڏياريان توهان کي. واڪ. هلو ڀلا خير آ پئسا ته هونئن ئي ڪونهن توهان وٽ نه ئي هوندا آهن ڪڏهن. هوندا آهن اسان کي ماشاء الله پئسا آهن مون کي الڳ پئسا هوندا آهن گهر واري کي الڳ هوندا آهن مان نه هجان به گهر ۾ خرچ ڪري. اڇا. ٻيو. بس مان توهان کي ائين ٿورو ڏسندو آهيان نه ٿورو ائين تماشبيني ڪرڻ تي دل چوندي آهي سو لڳندو آهي ائين ته توهان معنيٰ سگريٽ پيئندا آهيو. وري اها ئي پٽ معنيٰ پئسا نه ڏيانء ته وري ڪجهه ٻي ڪا شيء معنيٰ وٺين سائين وصول ڪرين. سگريٽ ڏيو ها مان پيئندم نه مڙئي ضايع ڪرڻو هيو. ضايع ڪرڻو وري مڙئي 15 رپيا توهان جا ضايع ڪرڻا هيا. يار هاڻ اتفاقن سان وري سگريٽ پي هلائي آهي نه اهي به نه اٿو ڇا؟ نئون ٿو ڏسان. آ. بس چئين شڪي. اڇا خالي آ پاڪيٽ به. ڏس خالي آ ته ڇڏيس نه وري ٻيا سگريٽ وٺي ڪري ان ۾ وجهندم بس. خالي پاڪيٽ پوء کيسي ۾ کڻي ڇو ٿا گهمو؟ منهنجي مرضي ان ۾ نه اڇلائجانء ان ۾ نه اڇلائجانء ان ۾ نه اڇلائجانء ان ۾ نه اڇلائجانء. ڇا جو گندو نالو آ پرتي. اهو ته مون کي خبر آ هن ۾ ڇو اڇلائي. پريان گٽر آ اڇلايو نه خالي هن ۾ ڇو اچ مون چ هن ۾ ڇو اڇلائي خالي هيو ڀريل تنهنجو ڪهڙو ڪم ڪلهو ڏي مون کي ڇا ٿيو ڪلهو ڏي مون کي سائين خالي پاڪيٽ ۾ ڪڍي ڇو ٿا بابا مون کي تنهنجو مون کي تون هن ۾ ڇو اڇليو مون کان پڇا ڪئي منهنجو خالي هجي يا ڀريل هجي تنهنجو ڪم هو ڇا خالي پاڪيٽ ڪهڙي ڪم جو توهان جو الله سائين کي ڪير سمجهائي مون کي ڪيڏا ٽينشن ٿا ملن ڪيڏا ٽينشن ملن ٿا هي مان پاڙو ڇڏي ڇو نه ٿو وڃان ڪو ايسٽ ۾ وڃي رها ڪو ويسٽ ۾ رها ڇو اتر ۽ ڏکڻ جي ڪڍان ڇڏي ته ڌوڙ وجهي سدا موڪارو ته ڪئي اڳ ۾ ئي اوڏي. ڪهڙو ڇا ٿيو؟ نه مسئلو ڇا ٿيو پريشان ڇو ٿيو؟ اڙي منهنجو فيوريٽ پاڪيٽ هو محبوب جي نشاني چيم هي منهنجو رکي ڇڏ پاڻ وٽ. مان ٽي پاڪيٽ ٻيا وٺي ڌوڙ وجهيس يار. خالي پاڪيٽ کپن نه يار ڇڏ سهراب مون کي زندگي ۾ زهر نه ڏي منهنجي زندگي کي خوشحال ڪر مون کي ٽينشن ڪي ڌوڙ ڪيئن تون مون کي ڇڏ مان خوش آن. تون ڇڏ. پاڪيٽ اڇلايو ان تي پريشان ٿا ٿيو ايڏا. الائي هوڏانهن هيڏو نالو آ. توهان کي ڪلهو ڏيان توهان جنازا آهيو ڇا؟ الله پناهه ڏي يار وائي ته چڱي ڪڍ ٿو ڪري يار ڇڏ مون کي ڇڏ زندگي ڇڏ منهنجي خراب ڪري. ڇا ٿيو تو خالي. خراب ڪري ڇڏي آ يقين ڪري سهراب منهنجي زندگي کان تون مون کي منهنجي زندگي مان نڪري وڃ. پويان گندو نالو آ ڌپ ته ڪيڏي ٿي اچي. ڌپ ته اچي ته هاڻي اهو نالو هيئن وهندو آ هيئن وهندو آ. گهڻو ڪري هيئن ويندو آهي. پوء هيڏي وڃان جڏهن. ڇو ڇو؟ ڌوڙ ته وجهي ته يار ڇڏي. نالي ۾ ڇا گوتا کائيندو ڇا؟ بابا نالي ۾ مان گوتا نه کائيندم گوتا ته توکي ڪرايم منهنجو پاڪيٽ ۾ دوست جو نمبر هيو. خسيس پاڪيٽ آ ٽي پاڪيٽ خالي ٻيا وٺي ٿو ڏيان دڪان واري. اڙي خالي جي ڳالهه نه آهي ان ۾ فون نمبر لکيل هو. فون نمبر ڪنهن جو ڇوڪريء جو؟ ڇڏيس ڌوڙ وجهي تون چاچو آ نالو الائي ڪاڏي پوندو. ڪاٿان چڙهان سي کل ري ڌڪ هار اين وقت تي نه کلجو هو سڄو ڏينهن وات پٽيو پيو اٿو ڪنهن ٻڌو ته نه مان الائي ڇا کاڌو آ مان به الائي ڪاڏي بيستو آ بيڪار ماڻهو آ تون يار صفا ٿرڊ ڪلاس ماڻهو آ وڏو بيستو آ تون اسان جي لاء هزار ڪيو آ رکشو رکشو يار نالو هوڏا ٿا هلو هيڏي هيڏي ٿا ڇا ٿيو ڪاڏي ويو هي ڇا ٿيو رکشو ڪرائڻ ويم رکشي يار هو ماڻهو چوندا هي نالو هيڏي نٿو وهي هيڏي ٿو وهي ته هيڏي ئي ٿو ها ته پوء هيڏي ڇو آڳوٺي لاء ڏسي ڇا هيڏي وهي ٿو ته هيڏي ڏس ني هيڏي ڪاڏي ڀڄائي ڪتي آهي ڇا پاڪيٽ ۾؟ الائي ڪهڙو مون کي ياد ئي نٿو پئي. توکي خبر ئي نه الائي ڪاڏي نالو الائي ڪاڏي نالو الائي ڪاڏي.